اسلام عليڪم دوستو، مان آهيان جهانزيب علي. اسلام عليڪم، مان آهيان مومل. ۽ سو اهڙي طريقي سان پروگرام جو آغاز ٿي ويو آهي ته ٻڌائيندا هلون ته اڄ پويان لوگو توهان ڏٺو هوندو غزل انٽرپرائز جو، ته مان توهان کي ناليج ٿي وئي هوندي، توهان کي خبر پئجي وئي هوندي ته اڄ هڪڙي زبردست البم جي لانچنگ آهي ۽ منهنجي خيال مومل الاهي ايڪسائيٽيڊ آهي. بلڪل، مان ته الاهي ايڪسائيٽيڊ آهيان ۽ اسان جي ناظرين کي خبر پوندي ته بيشڪ بلڪل اميد آهي ته اهي به ڪافي ايڪسائيٽيڊ هوندا. ۽ منهنجي خيال شروعات اگر پاڻ ميوزڪ کان ٿوري ڪچهري ڪيون ته ميوزڪ جيڪو آهي عرفان سمون صاحب، ڇو جو عرفان سمون صاحب جي ڪوالٽي اها آهي ته هميشه هڪڙي نواڻ کڻي ايندا آهن ۽ زبردست قسم جو ڪم ڪندا آهن، اسان جا سينيئر آهن ۽ البم ۾ جنهن البم ۾ عرفان سمون ايڊ ٿيندو آهي ته اهو البم پاڻهي هائپ هلي ويندي آهي ان جي ۽ ان سان گڏو گڏ پروڊيوسر آهي اسان جو اهو آهي ڊاڪٽر فهيم شيخ صاحب ۽ ماشاء الله هي جيڪا خوبصورت شام سجائي آهي اهو به اهي ئي آهن، ماشاء الله هميشه اهڙيون خوبصورت جيڪي شامون آهن اهي ئي سجائيندا آهن. سو هاڻ اسان دعوت ٿا ڏيون. King of ten Mumtaz Molai. السلام عليڪم سر، ڪيئن آهيو؟ السلام عليڪم. سر سڀن کان پهرين توهان کي الاهي ساريون مبارڪون. سو ممتاز ڀائي اسان سان گڏ ڏاڍو مزو پيو اچي، هڪ کان هڪ گانا آهن توهان جا ۽ مومل صفا خاموش ٿي ويٺي، توهان ڇا ٿا چوڻ چاهيو ان باري ۾؟ مومل صاحب کي منهنجي گيتن گيتن نه نروس نه ٿي آهي. نروس بلڪل به نه ٿي مان. مطلب ان کي منهنجي گيتن ڪوئي ٿورو پريشان ڪري ڇڏيو آهي. چئي ته منهنجا گيت پريشان به ڪندا آهن، حيران به ڪندا آهن ته خوش به ڪندا آهن. واه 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 واه، حيران پريشان ڪندا آهن. حيران به ڪندا آهن، پريشان به ڪندا آهن، خوش به ڪندا آهن. خوش به ڪندا آهن. پوء اها ڪچهري هلندي رهندي. انشاء الله. ڇا ته هاڻ اسان کي ٻڌايو ڪنهن جو ڪلام آهي، ڪنهن جو گيت آهي؟ هينئر توهان کي مان ٻڌائيندس تمام خوبصورت گيت آصف مڪول جي شاعري. اسان جي يار کي چئجو، وڏي سرڪار کي چئجو، ڇو وسري ويو ٿي مولائي، چريو ٿي ويو ٿي مولائي، وڃي ويٺو ٿي لال تي. اسان جي يار کي چئجو، وڏي سرڪار کي چئجو، ڇو وسري ويو ٿي مولائي، چريو ٿي ويو ٿي مولائي، وڃي ويٺو ٿي لال تي. ڪوئي احساس ڪر هن جو، قسم ٿي قياس ڪر هن جو. ڪوئي احساس ڪر هن جو، قسم ٿي قياس ڪر هن جو. مٺي منٺار کي چئجو، وڏي سرڪار کي چئجو، ڇو وسري ويو ٿي مولائي، چريو ٿي ويو ٿي مولائي، وڃي ويٺو ٿي لال تي. اسان جي يار کي چئجو، وڏي سرڪار کي چئجو، ڇو وسري ويو ٿي مولائي، چريو ٿي ويو ٿي مولائي، وڃي ويٺو ٿي لال تي. منهنجي جاني جگر من لئه، سڪي ٿي ديد درشن لئه. منهنجي جاني جگر من لئه، سڪي ٿي ديد درشن لئه. اکين جي ٺار کي چئجو، وڏي سرڪار کي چئجو، ڇو وسري ويو ٿي مولائي، چريو ٿي ويو ٿي مولائي، وڃي ويٺو ٿي لال تي. اسان جي يار کي چئجو، وڏي سرڪار کي چئجو، ڇو وسري ويو ٿي مولائي، چريو ٿي ويو ٿي مولائي، وڃي ويٺو ٿي لال تي. ناهي ڪو حال حيران آ. مقول آصف پريشان آ، ناهي ڪو حال حيران آ. منهنجي ڀوتار کي چئجو، وڏي سرڪار کي چئجو، ڇو وسري ويو ٿي مولائي، چريو ٿي ويو ٿي مولائي، وڃي ويٺو ٿي لال تي. اسان جي يار کي چئجو، وڏي سرڪار کي چئجو، ڇو وسري ويو ٿي مولائي، چريو ٿي ويو ٿي مولائي، وڃي ويٺو ٿي لال تي.